حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ روایت کنت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، المسلم من سلم المسلمون من لسانه ويده، کہ مسلمان ہما انت کہ ایدگہ مسلمان شاہی دست، شاہی زبان ءَ اور شاہی دست ءَ سالم بین، محفوظ بین، حفاظت بین۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث مبارکہ ءِ تہا مسلمان ہما شخص ءَ قرار دنت کہ شاہی دست و زبان ءَ ایدگہ مسلمان محفوظ بین، حفاظت بین۔ یعنی کامل مسلمان ہما شخص انت کہ آ موذی مہ بی، شاہی دست و زبان ءَ دومین مسلمان ءَ ایذا و تکلیف مہ رسی۔ مسلمان ہمائی۔ چونکہ اگر یک شخصے آ نماز نہ وانی، اگر مفتی ءَ سوچ کنے کہ اے مردم نماز نہ وانی، ایشی حکم چے انت؟ تو مفتی ءَ نہ گوشی کہ اے مردم کافر انت، شہ اسلام ءَ در انت۔ لیکن مسلمان ہما مردم انت کہ آ پنچ ٹیم ءِ نماز ءَ گوں جماعت ءَ وانی، یعنی ہما مردم کہ آ پنچ ٹیم ءِ نماز ءَ ادا نہ کنت، آ اللہ ءِ شہ حکمان یک اہمیں حکمے، یک فرضے آئرا پورا نہ کنت۔ تو ہمے وڑ ہما مردم کہ شاہی دست و زبان ءَ دومین مردم تکلیف ءِ تہا انت، ایذا ءِ تہا انت، پریشانی ءِ تہا انت، آ مردم کافر نہ انت، لیکن مسلمان نہ انت۔ مسلمان ءِ صفت و شان آئی تہا نہ انت۔ دین ءِ پنچ شعبہ انت۔ اولی ان شعبہ عقائد انت، دومی ان شعبہ عبادات انت کہ ہرچنکہ عبادت است انت، نماز انت، روچگ انت، حج انت، زکات انت۔ سیمی ان شعبہ معاملات انت۔ چارمی ان شعبہ اخلاق ءِ شعبہ انت۔ اور پنچمی ان شعبہ آ معاشرت ءِ شعبہ انت۔ اور ہمے حدیث ءَ کہ من شمئے دیما تلاوت کرتن، المسلم من سلم المسلمون من لسانه ويده، ایشی تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم معاشرت ءِ یک ٹوئیں اصول بیان فرمائنتا۔ چونکہ اگر یک مردمے یک جاہے اڈ کنت تو آئی عشق و عاشق ءَ دگہ مردم ہم اڈ کننت۔ اور تنیائی ءِ حکم شریعت ءِ تہا دیگ نہ بوتا کہ یک مردمے دومین مردم ہم بلی برو تنیائی اختیار کنت، یک کوہ جنگل گیابانی اڈ کنت۔ تو وقتے مردمانی درمیان ءَ کسے اڈ کنت، گوں اے مردمان آئی گپ و انداز چون بی، گوں اے مردمان آئی استن و نشتن چون بی، گوں اے مردمان آئی معاملہ چون بین، ہمسائگ انت ہمسائیداری چون بی، یعنی گوں ہما مردمان کہ ایشی واسطہ کپی، چاہے ہمسائگ بیگ ءِ لحاظا، چاہے سفر ءِ تہا گوں آئی واسطہ کپی، بازار ءِ تہا واسطہ کپی، مسجد ءِ تہا واسطہ کپی، دکاندار انت گوں یک یادگر ءَ واسطہ کپی۔ گوں ہمے مردمان چے وڑ رویہ اختیار کرتن، چے وڑا گپ کرتن، ایشا گوشن معاشرت۔ اور دین ءِ شریعت ءِ یک شعبہ معاشرت ءِ شعبہ۔ چوکہ نماز ضروری انت، مردم ءِ سرا فرض انت، ہمے وڑ معاشرت ءِ ہما احکامات ہستنت، اللہ تبارک و تعالی ءِ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ہستنت، آوان پورا کرتن ہم مسلمان ءِ سرا لازم انت۔ چوکہ معاشرت ءِ یک حکمے ہمیش انت کہ اگہ یک مردمے رو دومین مردم ءِ گسا تو شہ مردم ءَ اجازت گی، ہمے اجازت گرگ ءَ قرآن کریم ءِ تہا اللہ تبارک و تعالی استئذان ءِ نام ءِ سرا بیان کرتا۔ اور ہمے استئذان ءِ سرا اللہ تبارک و تعالی دو رکوع پورا نازل کرتا۔ اور ہمے وڑ سورۃ الحجرات ءِ تہا اللہ تبارک و تعالی آداب معاشرت ءِ باز اہم اصول بیان فرمائنتا۔ شہ چے وجہ ءَ کہ معاشرت ءِ ہمے اصول، ہمے طور و طریقہ باز اہم انت اللہ تبارک و تعالی ءِ نزدیکا۔ قرآن کریم ءِ تہا نماز ءِ حکم ہم اللہ تبارک و تعالی داتا، زکوٰۃ ءِ حکم ہم اللہ تبارک و تعالی داتا، لیکن نماز ءِ طریقہ اور زکوٰۃ ءِ نصاب و اندازہ اللہ تبارک و تعالی وت بہ قرآن پاک ءِ تہا بیان نہ کرتا۔ نماز ءِ طریقہ اللہ تبارک و تعالی وتی رسول صلی اللہ علیہ وسلم ءِ خاطر ءَ اشتا۔ زکوٰۃ ءِ نصاب و اندازہ اللہ تبارک و تعالی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ خاطر ءَ اشتا۔ لیکن معاشرت ءِ وقت اصول آتنت، آداب آتنت، اللہ تبارک و تعالی ایشان وت بیان کو، گوں تفصیل ءَ بیان کرتے۔ تو شیشی معلوم بی کہ معاشرت ءِ آداب و اصول اے باز اہم انت۔ خاص کر یک مسلمان معاشرہ ءِ تہا، یک مسلمان ملک ءِ تہا، علاقہ ءِ تہا، ایشانی باز ٹوئیں اہمیت اے۔ لیکن مروچ باندا ہمے معاشرت ءِ ہمے آدابان، اصولان مسلمان پس پشت دور داتان۔ شمے وجہ یال کنے معاشرہ ءِ تہا، علاقہ ءِ تہا فساد انت، جھگڑہ انت، نفرت انت، حسد انت، بغض انت۔ اے شمے وجہ پیدا بین کہ معاشرت ءِ ہما آدابان مسلمان ترک کرتا۔ مروچے دین اما ہمیشہ سمجھتان کہ پنچ ٹیم ءِ نماز ءَ مسجد ءَ بوانن، روچگ ءِ ماہ کئے روچگ دارن، بس دین ہمیش انت۔ اما ہمے سمجھتان کہ اگر کسے زیادہ نفل وانی، زیادہ ذکر و تسبیح کن، گڑا صوفی و زاہد و عبادت گزار ہمیش انت۔ زیادہ نفل وانتن، زیادہ ذکر کرتن، زیادہ تلاوت کرتن، اے باز فضیلت ءِ گپے اگر کسے را اللہ تبارک و تعالی ایشان نصیب کن۔ لیکن دین ءَ سمجھتن صرف ہمیشی سرا کہ کسے مسجد ءَ پنچ ٹیم ءِ نماز ءَ وانی، شہ مسجد ءَ کہ ڈن ءَ پادا ایر کو، پدا وتی مرضی ءِ مطابق ءَ زندگی ءَ گوازینی، گڑا اے دین ءَ نہ کن۔ تو شمے وجہ مردم شہ عابد و زاہد و صوفی جوڑ بیگا دیما اول سرا انسان جوڑ بی۔ اول سرا ہما طور و طریقہ، ہما اصول و آداب ہیل کنت کہ معاشرہ ءِ تہا گوں مردمان نا واسطہ کپی، گوں مردمان نا گپ کنگی بی، من گوں آوان چون گپ کنین، گوں آوان نا واسطہ کپت، من آوان حقوقاً چون ادا کنین۔ تو انسان ہمیشہ آ گوشنت اور حقیقی مسلمان ہم ہمیش انت۔ چونکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، المسلم من سلم المسلمون من لسانه و یده، کہ مسلمان ہمائے کہ شاہی دست و زبان ءَ ایدگہ مسلمان محفوظ بیت۔ امام غزالی رحمت اللہ علیہ یک مثال پیش کنت کہ جانورانی سئے قسم انت۔ جانورانی یک قسمے ہما انت کہ آ فائدہ دنت، نقصان نہ دنت۔ چو کہ پس انت، بز انت، اشتر انت، گوک انت، اے مردم ءَ فائدہ ءَ دینت، نقصان نہ دینت۔ اگر نقصان بی، باز کم انت نقصانی۔ ششانی شیران مردم فائدہ ءَ زوری۔ وقت شیر مہ دینت، ایشان کشی، ذبح کن، وارت، شہ گوشتانی فائدہ ءَ زوری۔ دومین قسم جانور آ ہماون کہ آ موذی انت، تکلیف دینت مردم ءَ۔ چو کہ مار انت، زوم انت، درندہ انت۔ شیشان تکلیف رسی، پریشانی رسی، فائدہ ءَ نہ رسی۔ سیمین قسم جانور ہماون کہ بہ جنگل انت، انچو کہ روبا انت یا ایدگہ گونڈ گونڈیں جانور انت، شاوان مردماں نہ تکلیف رسی، نہ فائدہ ءَ رسی۔ تو امام غزالی رحمت اللہ علیہ فرمائنی کہ اللہ تبارک و تعالی انسان ءَ اشرف المخلوقات جوڑ کرتا۔ اشرف المخلوقات ءِ مطلب ہمیش انت کہ انسان شہ تمام مخلوقات اشرف انت، افضل انت، درجہ ءِ تہ شاوان دیما انت۔ لیکن اگر یک مسلمان اللہ تبارک و تعالی احکامات، اللہ رسول صلی اللہ علیہ وسلم طریقان کلی اور وتی مرضی مطابق زندگی گوازینی، گڑا آ بہ جانورانی درجہ سر بی۔ تو امام غزالی رحمت اللہ علیہ فرمانی، اگر شما وتی ہمیں اشرف المخلوقات والے رتبہ شما کلت، بہ جانورانی درجہ رہیت، گڑا جانوران تہا مولین قسم جانور جوڑ بیت۔ ہما جانور کہ آ دومین فائدہ ءَ دین، نقصان نہ دین، پس و بز ءِ وڑا۔ اگر اولین قسم جانور جوڑ بوت نہ کنت، گڑا دومین قسم، سیمین قسم جانور جوڑ بیت۔ ہما کہ نہ مردما فائدہ ءَ دین، نہ نقصان دین۔ دومین قسم جانور ہچ وقت جوڑ مہ بیت کہ یہ جانور درندان یک قسم، پدا مردم شہ درندان امرو بجالین درجہ تا۔ تو ہر وقت مسلمان ءِ کوشش ہمیں بی کہ شاہی دست ءَ، شاہی زبان ءَ، شاہی رویہ ءَ، شاہی کردار ءَ دومین مردم ءَ، دومین جانور ءَ ہم تکلیف مہ رسی۔ مسلمان ءِ کوشش ہمیں بی۔ شے وجہ کہ آداب معاشرت مردم ءِ سرا لازم انت۔ اگر اما و شما یال کنن نفل عبادت تن، اگر کسے نفل عبادت نہ کن، نفلی نماز، نفلی روچگ، ذکر و تسبیح، تو قیامت ءِ روچا شاہی اے سوج نہ بی کہ تہ پچے فلان نفل ادا نہ کرتے، پچے فلان ذکر نہ کرتے، پچے تلاوت نہ کرتے۔ لیکن اگر کسے دومیا تکلیف دن ناحق، ناحق دومیا پریشان کنت، آئی حق آوا ظلم کنت آئی سرا، ایشی بارہ قیامت ءِ روچا اللہ تبارک و تعالی سوج کنت۔ تو اگر شہ کسے را نوافل نہ بی، نوافل نفل نہ بیگ ءِ سرا اللہ تبارک و تعالی گرفت نہ کن۔ لیکن اگر کسے دومیا تکلیف دن، تکلیف ءِ سرا اللہ تبارک و تعالی گرفت کن۔ شمے وجہ کتاب والا لکھن کہ اگر یک انچین موقع یات انسان ءِ سرا کہ یک نیمگا نفل عبادت انت، دومین نیمگا دومین مردم ءِ تکلیف انت۔ اگر ہمیں نفل عبادت ادا کن، شیشی وجہ دومین مردم تکلیف بی، گڑا اے وڑین وقتا آ نفل بلی، دومین مردم شہ تکلیف بچائنی کہ ایذائے مسلم حرام انت۔ دومی ءَ ایذا داتن، پریشان کرتنی حرام انت۔ شے وجہ اگر آ مردم نفل نہ وان تو آئی سرا گرفت نہ بی، اللہ تبارک و تعالی آئرا سوج نہ کن کہ تہ پچے نفل نہ وانتے۔ لیکن اگر دومی ءَ تکلیف دات، تکلیف ءِ سرا گرفت بی، اللہ تبارک و تعالی باز پرس کن۔ دگہ ایشی باز مثال انت، اما شما حدیث ءَ یال کنن، قرآن کریم ءَ یال کنن۔ نماز چنکسین اہمین عبادت تے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی ایک حدیث ءِ تا، آئی مفہوم ہمیش انت کہ من ادا یکے مقرر کنین مسجد ءِ تہا آ نماز بوانینی، اور ہما نوجوان، ہما مردم کہ پہ نماز ءَ نیاین، من یک جماعتے گوں وتا زورین برین آوانی گسا بن دئیں سوچینی۔ اور ہمے وڑ وقتی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ عمر ءِ آخری روچ اتنت، باز بیمار ات، شہ جاگہ استات نہ کو۔ تو نماز ءِ ٹیم ات، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءَ دیما کو کہ تا نماز بوانے۔ صحابان حکم دا کہ شما برئیت گوشتے۔ پدا طبیعت کم جوان بوت تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دو صحابہ ءِ سہارا ءِ تا وتی دست آوان کوپگانی سرا ایر کو مبارک اور شت پہ نمازا۔ نماز گو جماعت ءَ وانتن انکسین مزنین درجہ اور انکا گو تاکید اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنتا۔ اور بعض فقہاء کرام فرمائنن کہ گو جماعت ءَ نماز وانتن یہ سنت مؤکدہ ہے۔ اور بعض فقہاء کرام فرمائنن کہ گو جماعت ءَ نماز وانتن یہ واجب ہے۔ تو چنگسین مزنین درجہ کسے کئیت مسجد ءِ تہا گو جماعت ءَ نماز وانی شہ گسا آئرا 25، 27 درجہ دگہ زیات ثواب رسیت۔ لیکن اے حکم ہم است کہ اگر یک مردمے است آئرا انچین بیماری ہے کہ شائی بیماری ءِ وجہ دومین مردم تکلیف بیت، یا آئی بدن ءِ تہا بدبوئی شہ بدن ءِ بو کئیت، یا دگہ انچین بیماری کہ اگر دومی مردم ءِ نزینکا نندی آئرا بد کئیت، تو اے وڑین مردم ءِ خاطرا مسجد ءَ روگ گو جماعت ءَ نماز وانتنی جائز نہ انت۔ پچے جائز نہ انت؟ شمے وجہ جائز نہ انت۔ اگر آ مسجد ءَ رو گو جماعت ءَ نماز وانی شائی وجہ ایدگہ مردم تکلیف بیت۔ اور دومی ءَ تکلیف داتن یہ حرام انت۔ شمے وجہ شریعت اے وڑین مردم ءَ اجازت نہ دنت کہ تبرہ مسجد ءَ گو جماعت ءَ نماز بوان۔ تو شیشی معلوم بی کہ دومی ءَ شہ تکلیف ءَ بچائینتن ءِ شریعت ءِ تہا چنکہ اہتمام کنگ بوتا کہ جماعت، ہما جماعت کہ آئی تہا 25 یا 27 درجہ زیات ثواب رسی نماز ءِ، لیکن وقتی یک مردمے ءَ اے وڑین بیماری است، شریعت ءِ تہا حکم ہمیش انت کہ تہ مسجد ءَ مر نماز مہ وان، تی خاطر ءَ جائز نہ انت۔ اگر تہ مسجد ءَ نماز وانے ثواب ءِ جاگہ ترا گناہ رسی۔ تو شیشی معلوم ابی دومی ءَ شہ تکلیف ءَ بچائینتن اے مردم مسلمان ءِ سرا لازمی انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہما انت کہ شائی دست و زبان ءَ ایدگہ مسلمان محفوظ بیت۔ ہمے وڑ حجر اسود ءِ بارہ ءَ شما اشکتے، باز فضیلت والے سنگے۔ اگر کسے حجر اسود ءَ بوسہ دنت، گویا آ گو اللہ تبارک و تعالی مصافحہ کنت۔ اور ہمے وڑ حدیث ءِ تہا کئیت کہ اگر کسے حجر اسود ءَ بوسہ دنت، آئی مچ گناہان اللہ تبارک و تعالی معاف کنت۔ تو حجر اسود ءِ بوسہ داتن کسین فضیلت والے عملے۔ لیکن دومی نیمگا حیال کنے، اگر اودا رش ات، شہ رش ءِ وجہ مردم تا حجر اسود ءَ سر بوت نہ کو، اور اگر سر بو دومی ءَ دکہ دنت تو گڑا سر بی، اے وڑین وقتا حجر اسود ءَ بوسہ داتن یہ ناجائز انت۔ پچے وا ناجائز انت؟ شمے وجہ ناجائز انت کہ رش ءِ وجہ اگر کسے روت پہ حجر اسود ءَ، یکیا وتی سروشکا جن، یکیا دکا دن، شمے دکے وجہ آ دومین مردم تکلیف بی، پریشان بی، آئرا شہ پریشانی ءَ بچائینتن اے واجب انت، مردم ءِ سرا لازم انت۔ اور اگر کسے تکلیف دنت آ حرام انکارے کن۔ تو یک نیمگا حیال کنے، حجر اسود اللہ تبارک و تعالی چنین فضیلت اشتا، لیکن دومین نیمگا حیال کنے، ہما دم اگر یک مردم دومی ءَ ایذا دنت، حرام انکار کن، حجر اسود ءَ بوسہ دنت، آئرا ثواب نہ رسی، گناہ رسی۔ تو شیشی معلوم بی کہ شریعت ءِ تہا، اسلام ءِ تہا دومین مردم ءَ شہ تکلیف ءَ، شہ پریشانی ءَ بچائینتن ءَ انکہ اہتمام کنگ بوتا۔ شمے وجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہما مردم انت کہ شاہی دست و زبان ایدگہ مردم محفوظ بیت۔ ہمے وڑ قرآن کریم تلاوت اما شما یال کنن۔ اگر کسے قرآن کریم یک حرف آوانی، اللہ تبارک و تعالی آئرا 10 نیکی دنت۔ اگر کسے قرآن کریم تلاوت شروع کن، گویا نیکیانی خزانگا وتی خاطرا جمع کن، نیکیانی خزانگا آئرا رسن، ہر حرف سرا 10 نیکی رسیتے۔ لیکن اگر یک مردم واب انت، آرام کنگا انت، یا یک مردم انچین کارے کنگا انت کہ دومین مردم آئی ادا گپ کو، شاہی وجہ آئی کار تا خلل کیت، گڑا قرآن ء وانتن اے وڑیں جاگہ جائز نہ انت۔ پچے و جائز نہ انت؟ اگر اے مردم قرآن ء واب والے ادا وانی، آ واب والے واب ء خراب کن، آئی آرام ء تا خلل دور دن، آئرا پریشان کن۔ اور شریعت ء تا اللہ تبارک و تعالی حکم ہمیش انت، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہما انت کہ شاہی دست و زبان ء ایدگہ محفوظ بیت۔ تو قرآن کریم ء تلاوت وتی خاطرا نیکیانی خزانگ ء جمع کرتن انت، لیکن وقت دومین مردم شمے قرآن ء تلاوت ء پریشان بو، گڑا آوڑین وقتا قرآن کریم ء تلاوت ہم ناجائز انت۔ ہمے وڑ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء طریقہ اما و شما یال کنن۔ شہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء دگہ مزنین عابد و زاہد اچ دنیا ء تا نہ گوستا۔ لیکن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی کہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم وقت پہ تہجد ء کستات، چونکہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم تہجد ء ہچ وقت قضا نہ کو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء سرا تہجد واجب ات۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی کہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم وقت پہ تہجد ء بستاتے، آہستہ آہستہ آ کستات، انچو کستات کہ آئی نزینکا کسے واب بوتن آئی ہچ معلوم نہ بوت۔ اور پدا آہستہ دروازگ ء پچ کو، شہ دروازگ ء در کات۔ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء اہتمام ء یال کنن کہ چے انداز ء تا پہ تہجد ء کستی کہ من تو عبادت کنگا ان، لیکن شمنی عبادت ء کسے را تکلیف مرسی، شمنی عبادت ء وجہ، شمنی تہجد ء وجہ دومی ء واب خراب مبی۔ چیشی معلوم بی شریعت ء تا، اسلام ء تا دومی ء شہ تکلیف ء بچائینتن چنک ضروری۔ شمے وجہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، المسلم من سلم المسلمون من لسانه ویده، کہ مسلمان ہما شخص انت کہ شاہی دست و زبان ء ایدگہ محفوظ بین، ایدگہ حفاظت بین۔ ہمے وڑ اگر یک مردمے نماز ء وانی، نماز ء خاطر آئرا انچین جائے بروت کہ آ جاگہ مردمانے گوزگ مہ بی، یعنی راہ تا نماز مہ وانی، روڈ ء سرا اوشتاتا نماز ء وانگا شروع کرتا۔ شے وجہ کہ اے مردمانی راہ انت، شدا مردم گوزن، اگر کسے ہمدا نماز ء وانگا شروع کن، شیشی نماز ء وجہ ایدگہ مردم تکلیف بیت۔ تو اے وڑیں جاگہ روڈ ء سرا، ہمے وڑیں جاگہ کہ شاد مردم گوزن، اے وڑیں جاگہ نماز وانتن جائز نہ انت۔ شچے وجہ ء جائز نہ انت؟ تاکہ مردمان تکلیف مہ بی۔ ہمے وڑ اگر کسے مسجد ء تا کئے نماز وانی، شہ نماز ء دیم ء کئے سنت وانی، سنت انچیں جاگہ ء بوانی کہ شاد آئرا معلوم بی کہ شدا مردم نہ گوزن۔ پلرانی پشتا بوشتی یا چہ دیم ء صفان بیت سنت بوانی، نفل بوانی، شے وجہ اگر پشتا کوشتی دگہ مردمے کئیت آئرا تکلیف بی۔ اگر شیشی دیما گوزی آئرا گناہ رسی، اگر شیشی دیما نہ گوزی یک لمبا یک ٹوئیں چکرے جن شاش کا کہ اوترا تمی دیم ء صفا سر کن، تو اے وڑیں جاگہ نماز وانتن یہ جائز نہ انت، دومین مردم ء تکلیف ء سبب جوڑ بی۔ اور شریعت ء تا دومی ء تکلیف داتن، دومی ء ایذا داتن، یہ حرام انت، ناجائز انت، شے وڑیں نہ مسلمان ترا بچائینی۔ تو اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہمائیں کہ شاہی دست و زبان ء ایدگہ مسلمان محفوظ بیت۔ تو اسلام ءِ لفظ دراتہ شہ سلامتی ءَ۔ اسلام ءِ تہا سلامتی انت۔ چونکہ اما و شما مسلمان گوں یک یادگرا ملاقات کنن، آ وقتا گوشن السلام علیکم۔ ایدگہ مذہب ءَ نیال کنے، بازے گوشی ہیلو، بازے گوشی گڈ مارننگ، بازے گوشی گڈ نائٹ، بازے گوشی نمستے، بازے گوشی آداب۔ تو ہر یکے ملگ ءِ وقتا ہما الفاظ استنت، آ مختلف انت۔ لیکن اسلام ءِ تہا امے و شمئے خاطرا ہما الفاظ انت کہ شریعت مقرر کرتا، چنین بہترین الفاظ انت، السلام علیکم۔ اشی ترجمہ ہمیش انت کہ شمئے سرا سلامتی بی۔ یعنی اما و شما مسلمان گوں یک یادگرا ملاقات ءِ وقتا ہم ہمے دعا کنن کہ شمئے سرا سلامتی بی۔ اور شیشی دومی انت درس دیگ ہمیش انت کہ شمنی نیمگا تی سرا سلامتی، شمنی نیمگا ترا تکلیف و مصیبت نہ رسی۔ تو مسلمان شان ہمے بی۔ اور اگر کسے سلام پورا ادا کنت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، گڑا ایدا سئے نیک دعا کنت پائی خاطرا۔ سلامتی ءِ دعا کنت، رحمت ءِ دعا کنت، برکت ءِ دعا کنت۔ اور آ کہ سلام کنت، اللہ تبارک و تعالی ہر دعا ءِ بدلہ اللہ تبارک و تعالی ءَ را ثواب دنت۔ چو زبان ءِ تکلیف کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہمائیں کہ شاہی دست و زبان ءَ ایدگہ تکلیف مہ بین۔ ایشی صرف یہ مطلب نہ انت کہ اگر کسے شوتی دست ءَ تکلیف نہ دن، شوتی زبان ءَ تکلیف نہ دن، شدگہ کردار ءَ تکلیف دن، شوتی رویہ ءَ دومی ءَ تکلیف دن، یہ تکلیف یہ جائز ہے۔ ایشی یہ مطلب ہرگز نہ انت۔ بلکہ ایشی تہا ہر قسم ءِ تکلیف داخل انت۔ چاہے کسے گوں دست ءَ دومی ءَ تکلیف دنت، چاہے کسے گوں پاد ءَ دومی ءَ تکلیف دنت، چاہے کسے گوں زبان ءَ دومی ءَ تکلیف دنت، اے مچ تکلیف ایشی تہا داخل انت۔ اگر یک مردمے ءَ شہ دومی ءَ شکایت بی، شہ دومی ءَ دل خراب بی، انچین الفاظ ءِ تہا آئرا گوشی کہ آئی دل ءَ خراب مکن۔ مسلمان ءِ شان ہمیش انت۔ ہمینکہ آئرا گوشی کہ شتی شے عمل ءِ وجہ منی دل خراب بو۔ آئی سرا دگہ طنز مکن۔ اگر طنز کو، آئی دلا خراب کو، تو اللہ تبارک و تعالی ایشی خاطر گناہ لکھگ بی۔ اگر اے جوانیں انداز ءِ تہا آئرا گوشت کہ تمنی دلا خراب کرتگ ئے، تو اللہ تبارک و تعالی ایشا ہمے جوانیں گوشگ ءِ سرا اجر و ثواب دنت۔ ہمے وڑ اگر دومین مردم ءِ سرا تنقید کنگی بو، تو تنقید ءِ تہا ہمے آداب ہست شریعت ءِ تہا۔ چونکہ دیما من شمئے دیما عرض کرتون کہ شریعت امارا و شمارا کور نہ اشتا، شریعت امارا و شمارا تارینکی ءِ تہا نہ اشتا۔ ہر چیز ءِ خاطرا امے و شمئے، ہر چیز ءِ تہا امے و شمئے خاطرا احکامات بیان کرتا۔ راہ نشان داتا کہ اسلام ءِ راہ ایش شدا روت، سیدھا راہ ایش انت۔ تو ہمے وڑ اگر کسے دومی ءِ سرا تنقید کن، تنقید ءِ تہا ہم ادب ءِ خیال کن۔ انچیں لفظ استعمال مکن کہ شاہی لفظانی وجہ دومین مردم تکلیف بی۔ مروچیں سیاسی ان پس منظر اما و شما گندن کہ سیاست ءِ تہا چنین چنین لفظ استعمال کنن دومی ءِ خاطرا، آئرا شہ انسانیت ءَ کشن، آئرا شہ اسلام ءَ کشن۔ آیا شے لفظانی وجہ دومی ءِ دل خراب نہ بی، دومی ءَ تکلیف نہ بی؟ حالانکہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنتا، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہمائیں کہ شاہی دست و زبان دومین محفوظ بین۔ اور ہمے وڑ خاص کر زبان ءِ ہما ٹپے کہ است آ زود روا نہ بی۔ یک شعر عربی کہ جراحات السنان لها التیام ولا یلتام ما جرح اللسان، کہ زام ءِ ٹپ آ زود روا بی، آ ختم بی، پدا معلوم نہ بی، لیکن زبان ءِ ٹپ آ دروا نہ بی، زندگی بر مردم ءِ دل ءِ تہا مانی۔ چو زبان ءِ تکلیف اگر کسے را، یک مردمے و شوتی زبان ءَ دومی ءَ ڈنگ جن، گڑا اے ڈنگ ءِ اثر تا زندگی بر آئی دل ءِ تہا مانی۔ لہذا مسلمان خیال کن وتی زبان ءَ کینچی ءِ وڑا، وتی زبان ءَ کارچ ءِ وڑا مہ چلائینی دومی ءِ سرا۔ اور ہمے وڑ اللہ تبارک و تعالی قرآن کریم ءِ تہا فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے ایمان والان، شہ اللہ ترس ات اور سیدھے ان گپاں کنت، سیدھے ان گپ کنت۔ تو سیدھا این گپ چے انت؟ سیدھا این گپ ہمیش انت کہ ہمے و شمئے گپ ءِ تہا دروگ مبی، غیبت مبی، دھوکہ مبی، دومی ءِ دل آزاری مبی، دومی ءَ تکلیف مرسی۔ سیدھا این گپ ہمیشہ آ گوشگ۔ اما و شما بزرگانی واقعہ نیال کنن کہ بزرگ دومی ءَ شہ تکلیف ءَ بچائینتن ءِ چنکہ اہتمام کرتان۔ حضرت شیخ الہند رحمت اللہ علیہ، مولانا محمود الحسن رحمت اللہ علیہ بارہ لکھن، باز مزنیں بزرگے گوستا۔ فرمائننت یک کتابے لکھت، پدا ہمے کتاب ءِ جواب ءِ تہا یک دگہ مردم یک ٹوئیں مقالہ لکھت اور بزرگ ءِ سرا کفر ءِ فتویٰ جت۔ تو ہمے بزرگ ءِ یک شاگردے ات، یک دوستے ات، آ ہمے مردم ءِ مقالہ دیست کہ اے مقالہ ءِ تہا انکسیں ٹوئیں ہستی ءِ سرا اے مردم کفر ءِ فتویٰ جتا۔ تو ہما مردم ہمے مقالہ والا جواب دات فارسی شعر ءِ تہا کہ مرا کافر گر گفتی غمے نیست، چراغ کذب را نبود فروغے۔ کہ منا کافر گوشتے، شیشی وجہ منا ہچ پرواہ نہ انت، غم نہ انت، لیکن دروگ ءِ چراگ آ ہچ وقت نہ لگیت۔ مسلمانت بخوانم در جوابش، دروغ را جزا باشد دروغے۔ دومین جواب ہمے لکھت کہ من جواب ءِ تہا ترا مسلمان ءَ گوشی، دروگ ءِ جواب دروگ ءِ تہا۔ یعنی ایشی تہا یک انچین انداز ءِ تہا آئرا کافر گوشت کہ آ انداز ہچ درست نہ بو۔ فرمائنت کہ من ترا جواب ءِ تہا مسلمان ءَ گوشین۔ شے وجہ مسلمان ءَ گوشین کہ دروگ ءِ جواب دروگ انت۔ چونکہ دیما تہ دروگ برت ءَ آ بزرگ ءَ گوشت ءَ کافر ءَ، من نون ترا مسلمان ءَ گوشین، من ہم دروگ ءَ برین تہ مسلمان نہ وئے، تہ ہم کافر وئے۔ تو یک انچین انداز ءِ تہا گوشت ءَ گپا مکس کو لوڑینت کہ ہچ درست نہ بو کہ آئرا کافر گوشتا۔ لیکن وقتے ہمے شعر ءَ برت بزرگ ءِ دا، بزرگ ہمے شعر ءَ دیست، گوشتے تہ باز جوانیں جوابے پائی لکھتگ ءَ۔ اے جواب آئی دل ءِ تہا لگی، لیکن من نہ لوٹین تہ آئرا اے وڑیں جوابے دے۔ تو ہمے بزرگ ہمے شعر ءِ تہا یک دگہ اضافہ کو، فرمائیت، اگر تو مومنے فبہا و الا، دروغ را جزا باشد دروغے۔ کہ اگر تہ مومنے وئے، مسلمانے وئے، تو باز بہتر انت۔ اگر تہ مسلمانے نہ وئے، گڑا دروگ ءِ جواب ہم دروگ انت کہ اما ترا مسلمان گوشتا۔ نوں بزرگ ءِ جواب ءَ حیال کنن، انچین انداز ءِ تہا جواب داتے کہ آئرا کافر نہ گوشت۔ لیکن اما و شما مروچ باندا شموچان زیادہ ماہر گپ ءِ تہا ہما مردما سمجھن کہ آ وتی گپان مکس کن، دومی ءَ ریپینی۔ گوشی اے باز ماہرین مردمے، فنکارین مردمے۔ اما و شما تو ایشا وتی خاطرا یک فنے سمجھتان، یک ہنرے سمجھتان۔ حالانکہ دیما حیال نہ کنن کہ شیشی وجہ اگر کسے را تکلیف بو، من یک حرامین کارے کرتن، من وتی خاطرا گناہ ثابت کرتن۔ لیکن بزرگ حیال کنن کہ ہمے گپ ءِ چنک خیال ءَ کنت کہ من جواب دئین، شے جواب ءِ وجہ یک انچین گپے مبی کہ شیشی وجہ آئی دل خراب بی۔ ہمے وڑ یک دگہ واقعہ لکھن کہ یک مردمے ات، وتی سیاد و رشتہ دار اتنت، آوانی گس ءَ شت۔ گس ءِ تہا دیست ہما نشار ات، شروع ات، زبان ءَ چلت، غلطیں گپ در کش وتی زبان ءَ۔ تو ہمیشی وسو ءَ سوچ کو کہ چی قصہ اے وڑ شروع انت، یک وڑا گپ کن، غلطیں گپ شہ وتی زبان ءَ کشی۔ گوشی ہچ گپے نہ انت، بس من ایشا دو گونڈین گپ گوشتن، ہمائی سرا اے ہما کدین نی شروع انت۔ تو ہمے مردم سوچ کو وسو ءَ کہ تائرا چے گوشتگ ءَ؟ گوشی من آئرا گوشتن تی پس غلامے، تی ماس مولدے۔ یعنی شہ وتی زبان ءَ انکسین ٹوئیں ڈنگے جتہ، آئرا معلوم نہ بی۔ گوشی من دو گونڈین گپ گوشتونے، شمے وجہ ءَ شروع انت۔ مروچ اما و شما معاشرت ءَ شہ دین ءَ کشتان۔ اما و شما سمجھن اگر دین ہست تو آ پنچ ٹیم ءِ نماز انت یا رمضان شریف ءِ تہ روچگ داشتن انت یا زکات ءِ وقتا زکات دیگی انت۔ شہ مسجد ءَ ڈن ءَ پادا ایر کرتن، پدا اما زانن امے مرضی انت ہرچون وتی زندگی ءَ گوازینن۔ حالانکہ اے وڑ نہ انت مسلمانان۔ شریعت ءِ دین ءِ پنچ شعبہ انت، شاوان تا صرف یک شعبہ عبادت انت کہ اما و شما صرف ہمائرا دین سمجھتان۔ یک شعبہ معاشرت ہم است کہ گوں مردمان تا اڈ کنے، عشق و عاشق ہمسائگ انت، یا گوں ما مردمان کہ تی واسطہ کپی، تی رویہ، تی کردار گوں آ مردمان چون انت، ادا ہم دین مارا شمارا سبق دنت۔ لیکن مروچ و باندا ایشا اما و شما بے خیال کرتان۔ شمے وجہ زبان چو ڈنگ ءَ استعمال بی، زبان چو غیچی ءَ چلی، زبان چو کارچ ءَ چلی، لیکن معلوم نہ بی۔ حالانکہ اگر مردم گپ کنت، خاص کر مسلمان، اولی سرا سوچ جنت کہ من چہ گپ کنی، پدا وتی گپ اندر کنت۔ اے وڑ مہ بی کہ شہ زبان ءَ ہر گپ در آت بس آ در کنت، دل ءِ تا، دماغ ءِ تا ہر گپ یات بس آ استعمال کنت دومی ءِ خاطر ءَ۔ حدیث ءِ تا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہما چیز کہ تو وتی خاطر ءَ دوست دارے، ہمائی را دومی ءِ خاطر ءَ دوست دار۔ احب للناس ما تحب لنفسک، مردمانی خاطر ءَ ہما چیزا دوست دار، ہمائی را وتی خاطر ءَ دوست دارے۔ اے وڑ مہ بی وتی خاطر ءَ مردم جتائیں یک ترازوے جوڑ کن، جتائیں پیمانے جوڑ کن، دومی مردمانی خاطر ءَ جتائیں پیمانے جوڑ کن۔ یہ جائز نہیں۔ اگر دومی ءَ یک گپے گوشیت، اول سرا سوچ جنت کہ اگر ہمے گپا آ مردم نہ گوشتیں، نی سرا چے وگوست؟ من ہمے گپا چون محسوس کرتن؟ نون پدا ہمے گپا دومی ءَ گوشی۔ یا یک مردمے ءَ ہر کار ءِ تا اما و شما ہمے سوچ ءَ جنن کہ اگر اے کار ءَ، اے رویہ ءَ، اے کردار ءَ، اے گپ ءَ دومین مردم گوں من کرتینے، نی سرا چے وگوست، من چے محسوس کرتن، گڑا نون پدا گوں آ مردم ءَ کنت۔ اے وڑ مہ بی کہ مردم وتی خاطر ءَ جتائیں معیارے کنت، دومین مردمانی خاطر ءَ جتائیں معیارے کنت۔ قرآن کریم ءِ تا اللہ تبارک و تعالی فرمائنی، ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون واذا کالوہم او وزنوہم یخسرون۔ ہما مردمانی سرا افسوس انت، ہلاکت انت ہما مردمانی سرا کہ آ ناپ تول ءِ تا کمی ءَ کننت۔ الذین اذا اکتالوا علی الناس یستوفون، وقتے شہ مردمان گرنت، گڑا پورا پورا گرنت۔ اور وقتے مردمان ادائیگی ءِ وقت کیت کہ آوان ادا کننت، گڑا اے وقتا ناپ تول ءِ تا کمی ءَ کننت۔ اے وڑینانی سرا قرآن کریم ءِ تا اللہ تبارک و تعالی فرمائن، ویل، افسوس انت اے وڑینانی سرا، ہلاکت انت۔ نون اما و شما وترا ہمے ہلاکت ءِ سزاوار حقدار جوڑ مکنن۔ یہ صرف ناپ تول ءِ دکانداری ءِ خاطر ءَ نہ انت، ہر چیز ءِ خاطر ءَ انت۔ ہر چیز ءِ تا اما و شما خیال کنن کہ اگر من آئی جاگہ بوتنن اور آ ہمے رویہ گوں من کرتیں، من چون کرتن؟ نون پدا گڑا گوں آ مردم ہمے رویہ اختیار کن۔ لیکن بعض مردم ہمیشہ گوشی، اگر من گپ ءِ وقتا سوچ جنین، گڑا شمن گپ ہچ ادا نہ بے، من تا کدین سوچ جنین۔ لیکن اول سرا مردم ایشی تا پریشانی ءَ بی کہ شہ گپا دیم سوچ جن کہ من چے گپ کنین۔ لیکن پدا کہ عادت جوڑ بو، پدا گڑا مردم سوچ نہ جن، اللہ تبارک و تعالی آئی مددگار جوڑ بی۔ یہ زبان اللہ تبارک و تعالی داتا، یہ باز مزن نعمتے۔ شہ پیدائش ءَ گر ءَ تنون یہ زبان چلگ ءَ انت۔ یہ زبان ءَ پہ خاطر ءَ نہ داتا کہ مردم گوں یہ زبان ءَ دومی ءَ ڈنگ جنت۔ مردم یہ زبان ءَ ہر وڑا استعمال کنت۔ اللہ تبارک و تعالی یہ زبان ءَ داتا، ایشا اللہ ءِ احکامات ءِ مطابق ءَ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءِ مطابق ءَ استعمال کنت۔ اے زبان ءِ قدر و قیمت ءَ ہما مردم ءَ زاننت کہ آوان زبان نے، یا ہما مردم ءَ زاننت کہ آوان زبان ءِ سرا فلج لگتا، نون یک گپے ہم کرتہ نہ کننت۔ ہما مردم کہ آوان زبان است، آ تو ہر وڑا ایشا استعمال کننت، جائز، ناجائز، دروگ، راست، غیبت، دھوکہ، ہر وڑ استعمال کننت۔ لیکن وقتے اللہ تبارک و تعالی شمے زبان ءِ سرا قوت گویائی ءَ گپ کرتن ءِ قوت ءَ ختم کو، گڑا پدا مردم ءَ معلوم بی کہ اللہ تبارک و تعالی چنین مزن نعمت ہے۔ اور دومی نے حدیث ءِ تا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، المسلم من سلم المسلمون من لسانه و یده، مسلمان ہمائیں کہ شاہی دست و زبان دومین مسلمان محفوظ بینت۔ تو ایشی یہ مطلب نہیں کہ کافران اگر کسے تکلیف دنت، کافران ایذا رسینی، یہ جائز ہے۔ ہما کافر کہ آ امن ءِ حالت ءِ تا گوں مسلمانان یکجا اٹ کنگان، آوان تکلیف داتن ہم شریعت ءِ تا ناجائز انت، حرام انت۔ چونکہ یک مسلمان ءَ تکلیف داتن حرام و ناجائز انت، امن ءِ حالت ءِ تہا کافر ءَ تکلیف داتن ہم ناجائز و حرام انت۔ ہاں، اگر جہاد ءِ صورت انت، جہاد ءِ میدان ءِ تہا کافر ءَ کسے تکلیف دنت، آئرا جنت، قتل کنت، یہ تو جائز انت، یہ عبادت انت۔ لیکن امن ءِ حالت ءِ تہا کافر ءَ تکلیف داتن، یہ ہم ناجائز و حرام انت۔ اور ہمے وڑ ناجائز بیگ ءِ دلیل ہمیش انت کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وقت قبطی ءَ جت، پدا فرمائن، لهم علی ذنب فاخاف ان یقتلون۔ ہمے وڑ شہ زبان ءَ تکلیف دیگ ءِ چنکہا دگہ صورت انت۔ یک صورت ہمیش انت کہ یک مردمے گوں دومی ءَ وعدہ کنت، آئرا وقت دنت کہ من فلان وقتا تئی ادا کائین، یا ہر قسم ءِ وعدہ ئے بی، لیکن پدا وعدہ، ہمے وتی وعدہ پورا نہ کنت۔ تو وتی وعدہ کہ پورا نہ کنت، آ دومین مردم ءَ تکلیف دنت۔ دومین مردم آئی انتظار ءِ تہا انت، کدی نیشا کئیت یا ہما وتی وعدہ پورا کنت، لیکن آ وتی وعدہ پورا نہ کنت، ایشا تکلیف دنت، اے ہم ناجائز و حرام انت۔ یک ایشی تہا دومین مسلمان ءَ تکلیف داتن ءِ گناہ انت، دومین وعدہ خلافی ءِ گناہ انت، اور وعدہ خلافی کرتن ءِ گناہ کبیرہ انت۔ ایشی تہا دو گناہ۔ اور ہمے وڑ اگر کسے قرآن کریم ءِ تلاوت کنگا انت، تلاوت ءِ تہا مشغول انت، دومین مردم کئیت آئی ادا، اے وقتا ہمے تلاوت کنوکا سلام داتن، یہ ناجائز انت۔ شہ چے وجہ اے ناجائز انت؟ اگر آ مردم ایشا سلام دنت، اے وتی تلاوت ءَ بند کنت، آئی سلام ءِ جواب ءَ دنت، گوں آئی مشغول بی، یکے تو ایشی تلاوت بند بو، پدا ایشی ہما معمول کہ تلاوت کنگ ءَ ایشی تہا خلل آت، شے وجہ ایشا تکلیف بی، ایشی دل ءِ تہا دل خراب بی۔ تو یہ ہم ایذائے مسلم ءِ تہا کئیت، تکلیف ءِ تہا کئیت۔ قرآن کریم ءِ تلاوت ءِ وقتا ہما تلاوت کنوکا سلام داتن، یہ ہم جائز نہ انت۔ ہمے وڑ اگر دو مردم انت گوں وتا مجلس کنگا انت یا یک ٹوئین مجلس ءَ آئی تہا یک دگہ ٹوئین مردمے گپ کنگا انت، گپ کمے لمبا انت، ٹوئین گپے، نو شہ ڈنا یک مردمے کئیت، آئی خاطرا سلام داتن ہم صحیح نہ انت۔ شے وجہ اگر آ سلام دنت، اے مردم وتی گپا بند کننت، آئی سلام ءِ جوابا دینت، آئی نیمگا مخاطب بینت، شیشی وجہ اے مردمان پریشانی بی، تکلیف بی، اور دومی ءَ شہ تکلیف ءَ بچائینتن یہ مسلمان ءِ سرا لازم انت۔ دومی ءَ پریشان کرتن مسلمان ءِ خاطرا جائز نہ انت۔ اور ہمے وڑ اگر یک مردمے نان ءِ سرا انت یا لہتین مردم نان ورنت، نون اگر کسے کئے آوان سلام دنت، شہ سلام ءِ وجہ ہمے نان وروکانی سرا کوئے نہ کپی، لیکن آوان سلام داتن یہ ہم صحیح نہ انت۔ شہ چے وجہ اے صحیح نہ انت؟ کہ اگر یہ سلام دنت، ایشی سلام ءِ وجہ آ وتی نان ءَ دارنت یا ایشا سلام ءِ جواب ءَ پہ جوانی دیگ مکننت، آوان پریشانی بی۔ اور شریعت ءِ تہا دومین مردم ءَ پریشانی و تکلیف ءَ بچائینتن یہ لازم انت۔ تو اگر کسے نان وارت تو آئرا مردم کہ رو آئی ادا آئرا سلام مدنت۔ ہمے وڑ مروچی باندا یک دگہ مسئلہ اے کہ موبائل ءِ تہا اگر کسے گپ کنت، تو موبائل ءِ تہا اول سرا کہ گپ ءَ شروع کنت، اگر باز لمبائیں گپے کنگی انت، تو آئرا مالک گوشی کہ اگر گوں تا وقت است، من 4-5 منٹ گوں تا گپ کنی۔ اے وڑ مہ بی آئرا نہ گوشی، آ یک کار ءِ تہا گٹ انت، ایشا گوشت نہ کنت اور اے شروع انت گپ کنگا انت۔ یہ ہم آ مردم ءَ تکلیف دیگ ءِ سبب جوڑ بی اور شہ تکلیف ءَ دومی مسلمان ءَ بچائینتن یہ مسلمان ءِ سرا لازم انت۔ اور ہمے وڑ اگر یک مردمے یک واری رنگا نہ زوری تو آئرا بار بار رنگ کرتن یہ ہم جائز نہ انت۔ شے وجہ بوت کنت آ واب انت یا بوت کنت انچین کار ءِ تہا انت، آئی دست گٹ انت کہ آ موبائل ءَ زرت نہ کنت، آئرا بار بار رنگ داتن، آئرا پریشان کرتن انت اور شریعت ءِ تہا دومی ءَ پریشان کرتن یہ جائز نہ انت۔ تو لہذا یہ انچین آداب انت کہ اما و شما سمجھتان کہ یہ دین ءِ حصہ نہ انت، یہ ہم دین ءِ حصہ انت۔ دین امارا و شمارا بہ تارینکی ءِ تہا نہ اشتا، ہر چیز امے و شمے خاطر واضح کرتا۔ اور ہمے وڑ اگر کسے لاؤڈ اسپیکر ءِ تہا گپ کنت، اگر آئی مقصد ہمیش انت کہ لہتین مردم بشکننت، گڑا لاؤڈ اسپیکر ءِ توار ءَ پورے انت کلی ءَ رنج مکن۔ یا انچین ٹیم ءَ آ گپ کنگا انت، تقریر کنگا انت کہ آ ٹیم ءَ کسے واب انت، یا آ مردم اے ٹیم ءَ انچین کار ءِ تہا اختہ انت، تقریر ءَ گوش داشت نہ کنت، زبردستی وتی تقریر ءَ، وتی واز ءَ دومی ءِ سرا مسلط کرتن، اے ہم جائز نہ انت۔ لہذا ایشی ہم خیال کنن۔ یہ صرف تقریر بارہ نہ انت، ہر چیز بارہ کہ شاہی دومین مردم اشکواش کے تکلیف بینت، یہ ناجائز انت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانگ ء یک واقعہ بیان فرمائنن کتاب والا کہ یک مردمے ات مسجد نبوی ء تا کات واز و تقریر کو۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حجرہ نزدیک شہ مسجد نبوی ء۔ تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پیغام دیم the حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہ ہمے مردم کئیت مسجد ء تا واز کنت، ایشی توار باز برز انت۔ شیشی توار ء وجہ اب گس ء تا ہمے آرام خراب بی، گس ء تا ہما ذکر و اذکار تلاوت ء معمول انت آ خراب بی۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہمے مردم ء لوٹت اور آئرا گوشت، آئندہ تی توار ء من موش کنینی دا کہ شتی واز و تقریر وجہ دومین مردم تکلیف بیت۔ تو اے مردم لاتیں روچے خاطر ء بند بو۔ چند روچ گوست، پدیا تقریر شروع کو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ معلوم بود کہ پدیا تا تقریر شروع کرتا، لوٹتے۔ فرمائن کہ دیم واری من ترا تنبیہ کرتا تن کہ آئندہ ادا تقریر مکنے، ادا واز مکنے، لیکن تہ گپا پوہ نہ بے، یہ تی آخری وارننگ انت، آخری وار من ترا گشگا۔ اگر شیشی و پد من ترا تقریر ء دیست سنے دا دومی آرام ء تا خلل دور داتے، دومی تلاوت و ذکر ء تا خلل دور داتے، گڑا من پورے چٹ تی سرا پوشی۔ تئی وڑا سیدھا نہ بے۔ تو آئرا شچے وجہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تنبیہ کرتے، شمے وجہ کہ دومی آرام ء تا خلل دور دات، دومی عبادت ء تا ذکر و اذکار ء تا خلل دور دات، دومی ء پریشان کو۔ دومی ء پریشان کرتن یہ مسلمان ء خاطر ء ناجائز انت۔ ہمے وڑ یک زالبول واقعہ بیان کنن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء دا یک زالبول تذکرہ بو کہ یک زالبول است باز عبادت کن، نفلی نماز وانی، شب مچ عبادت ء تا گوازینی، روچ ء روچگ داری، لیکن یک خرابی آئی تا است کہ آئی ہمسائگ شاہی محفوظ نہ انت۔ آ وتی ہمسائگاں تکلیف دنت۔ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، یہ زالبول جہنمی، دوزخ ء روت۔ شچے وجہ ء گوشتے؟ شاہی زبان ء وجہ گوشتے، شاہی تکلیف ء وجہ گوشتے۔ شمے وجہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان ہمائیں کہ شاہی دست و زبان ء ادگہ محفوظ بیت۔ ہمے وڑ باز مردم گس ء تا وتی زاگ و زالبولاں، براس و گواراں تکلیف دینت، پریشان کننت۔ آ سمجھنت کہ ہمے زاگ و زالبولاں، براس و گواراں، ایشان تکلیف داتن ہمے حق انت۔ شمارا کئے حق داتا کہ شما یک انسانے ء تکلیف دئیت؟ آیا آئی قصور صرف ہمیش انت کہ آ تی گوار جوڑ بوتا یا تی براس بوتا یا تی زاگ انت؟ شے وجہ تا آئرا تکلیف دئے؟ کس یکے ء حق نہ داتا کہ آ دومی ء تکلیف دنت، چاہے آئی براس انت، آئی گوار انت، آئی جنین انت، آئی زاگ انت، ہر چیز انت۔ دومی ء تکلیف داتن ء شریعت ہچ کس ء را اجازت نہ دنت، ہچ کس ء را حق نہ دنت۔ ہمے وڑ اگر یک مردمے راہ ء تا روت، راہ ء تا گندگی مہ پھیلائینی، کچرہ دور مہ دنت۔ اگر کچرہ دور دنت، آ ہم گناہ ء کارے کنت، آ دومین مسلمان ء تکلیف دنت۔ یک وقتے ات کہ مسلمانانی شان ہمیش ات کہ راہ ء سرا شتنت، آ کچرا نہ اشتنت، کچران چست کرتنت۔ اگر یک راہ ء تا یک سنگے دیستیننت، یک کچرے دیستیننت، تو کافر ہمیشہ گوشتنت کہ شے راہ مسلمانے نہ گوستا، کہ شے وجہ اے سنگ انگتا کپتا۔ لیکن مروچی مسلمان ء شان ایش انت کہ ہر جاہ وارت ہما دور دنت۔ راہ ء تا بجائے اے کہ راہ ء تا کچرے دیست، سنگے دیست، آئرا دور کن کہ دومین مسلمان تکلیف مبی، مسلمان وت دور دنت۔ یہ مسلمان ء شان نہ انت۔ شیشی وجہ دومین مردم تکلیف بے اور تکلیف داتن یہ ناجائز انت۔ ہمے وڑ دومین مردم ء ذہنی طور پر تکلیف داتن کہ نہ شہ زبان آئرا گپے گوشی، نہ شہ دست و پادا آئرا ایذا و تکلیف دنت، لیکن یک انچین عملے کن، یک انچین رویہ اختیار کن کہ دومین مسلمان ء ذہن ء تا شاہی وجہ تکلیف کیت، آ ذہنی تکلیف ء تا مبتلا بی، یہ ہم ناجائز انت۔ وتی رویہ، وتی کردار ء اے وڑ مہ کنن کہ شمئے کردار و رویہ ء وجہ دومین مسلمان تکلیف بی۔ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، گو خندہ پیشانی ء دومین مسلمان ء ملاقات کرتن، یہ ثواب، اشی سرا مسلمان ء ثواب رسی۔ تو لہذا یک مفت ثواب کہ دومین مسلمان براسا گندن، گو خندہ پیشانی ملاقات کنن، ایشی سرا بخل مکنن، وتی دیما تار مکنن، دومیا تکلیف مدین۔ ہمے وڑ اگر کسے آ ملازم و نوکرے است، آ وتی ملازم و نوکر ء اینکہ تکلیف مدنت کہ پنچ شش کار یک جاگہ گوشیت یا رو بازار ء کار مش دل ء رونت پدا پریشان بی، بلکہ یک کارے کو پدا دومین کار ء گوشیت تاکہ آئی سر آ پریشان مبی، آئرا تکلیف مبی۔